اڄ آزادی منیندے پئے۔ ہاں۔ کیویں کلو ہے؟ 90۔ انہاں دی وچ کوئی تیاری کروائی نے ماسی۔ لاسٹ قسم دا۔ اے ݙیکھو دوستو، رش ݙیکھو۔ السلام علیکم دوستو، میرا نام اسرار احمد، تساں سارا چینل تے پئے وے کلوال ولاگ۔ اڄ زیادہ ٹائم نہ گھنسوں، صرف 10، 15 منٹ گھنسوں تہاݙے، کیونکہ تہاݙا بڑا قیمتی وقت ہے، ساکوں پتہ ہے ویورز۔ صرف 10، 15 منٹ ساکوں ݙتے کرو تے ویڈیو لائک کر چا، کمنٹ کرے چا تے شیئر لازمی کرے، تاکہ تہاݙے دوست وی ویڈیو انجوائے کرن۔ تے اڄ اساں عید والی ڳالھ منیندے پئے، انشاءاللہ 14 اگست کوں وی۔ اڄ گھر بݨن پئن سیویاں، چٹے سیویاں، جیویں سیویاں دی عید والی وار بݨدے ہن۔ اڄ وت گھر والا بݨا تے انہاں کہ بھائی اڄ عید والی ڳالھ منیندے پئے ہاسے۔ میں کہ ٹھیک ہے۔ تے اوندے توں بعد سارے محلے دے جیڑھے جتنے وی چنٹو پنٹو ودن ٻال، سارے بڑا شغل لئی ودن، ٻاہروں طوطیاں تے جھنڈاں تے موٹر سائیکل تے سائیکل تے انہاں شغل تہاکوں ݙکھینے ہیں ونڄ کے۔ لیکن اوندے کول پہلے سیویاں کھاسوں، وت ڄلسوں۔ سیویاں چا کنے ماشاءاللہ اے ݙیکھو، آہا۔ وی آئی پی اڄ ناشتہ کریندے پئے ہیں۔ اڄ سیویاں دے نال زبردست قسم دا، کیونکہ اڄ ہے ہیپی انڈیپینڈنس ڈے۔ اساں آزاد تھئے ہاسے نا، ساݙا ملک آزاد تھیا ہئی، پتہ آزاد ہیں یا نہ، بہرحال دل کوں تسلی تے ݙیوں نا بھئی آزاد ہاسے۔ اسے ڳالھوں اے ݙیکھو سیویاں پڑیندے پئے ہیں ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سیویاں جیڑھا تلے میں لڑکݨ لڳ ویندے نا۔ چلو میں سیویاں کھا کے نا، اوندے بعد تہاکوں ملدے ہیں۔ اے ݙیکھو، اے وے گٹو شاہ، گٹو آزادی انڈیپینڈنس ڈے منائی ودا ہے۔ گٹو شاہ، کیویں حال ہے؟ ٹھیک ٹھاک؟ ہاں۔ اڄ آزادی منیندے پئے؟ ہاں۔ ناں کیڑھا ہے تیرا؟ عمر شاہ۔ ہاں، ماشاءاللہ۔ ٻیا کوئی نویں تازی؟ وت طوطی موطی کونی؟ کتھے ہے وت؟ وݙی تے نیوی۔ اچھا۔ کیوں ٻاہر دی وجہ سوں؟ ہاں، شام کوں مزہ آسی، ہاں، گرمی ٻہوں ہے نا؟ شام کوں انڈیپینڈنس ڈے منیسوں۔ ٹھیک ہے، ویڈیو کوں لائک کریں گھر آن کے، ٹھیک ہے، لازمی۔ اے بلیک بیوٹی۔ اڄ تے میرا سنگاں دی وچ کوئی تیاری کروائی نے ماسی۔ لولو پوشو۔ اے بلیک بیوٹیاں ویندے پئن ساݙے علاقے دیاں۔ اڄ وت اساں ویندے پئے، ݙوہیں بھرا وت اکٹھے تھی ڳئے، اساں ویندے پئے ولا سودے گھنݨ۔ سودے گھنݨ ویسوں کلیمی کولوں۔ پہلے پہلے ڳیا سے چاچا غرو کولوں، ہݨ ویسوں کلیمی کول سودے گھنݨ۔ ٹھیک نہیں بھرا؟ ہاں۔ اڄ تساں کدوں تے کھاوݨ نہ میں آیا بس۔ بھل ڳیا میں یار۔ ہاں۔ اے آپ نہیں آئے، اساں تے کھاوݨ آئے سے۔ اساں پہنچ ڳئے ہیں چاچا کلیم کولوں آلو گھنݨ۔ آلو کیویں کلو ہے؟ 90۔ ݙیو بس، 1.5 کلو تھی ویسن؟ ہاں۔ 1.5 کلو ݙیو بس۔ آ بھرا کوں آلو کھویندے پئے ہیں، ٹھیک ہے؟ آلو کھانا پئے؟ ہاں، اے زبردست قسم دے بݨا کے تے۔ ہݨ ہے تاں گرمی، بھاویں وت تلا ٻاہروں آ پیا مرچاں کولوں۔ ہاں، اے ڳالھ تاں ٹھیک ہے۔ آلو گھن گھدے سے، ہݨ آلو گھر گھدی ویندے ہیں، کیونکہ اڄ جشن آزادی، اسے گھر آلو گھنا کشا بݨیندے ہوسن، اے پتہ کونی کشا پکوڑے بݨیندے یا چپس بݨیندے یا جیشے بݨیندے، اور گھر ونڄ کے پتہ لڳسی۔ فی الحال اے اڄ سارے کھراں برادری دے گھر ہن، انہاں دے گھراں تے کو ودے ہیں تے اے ماحول ہی وے۔ تے اے موٹر سائیکل وے، ایندی بتی دی کار رکھے دا میٹر دی۔ دوست بیٹھے ہوئے، انہاں کول حال وال گھندے ہیں، جشن آزادی دے بارے، جشن آزادی دے اڄ۔ انکل، کیویں حال ہے انکل؟ ٹھیک ٹھاک۔ جشن آزادی دے بارے تہاݙا کیا خیال ہے؟ ملک آزاد تھیا نہیں تھیا؟ آزاد تھیا، پکھی لانے ودن، کپڑے نہیں پاتے انہاں۔ انکل تے ݙیکھ نا، انکل تے ݙیکھ۔ تساں آزاد تھی ویٹھے، ودے وے بھائی کو دیاں۔ اچھا، اے نعمت بھائی، نعمت بھائی، حال ݙیو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آوݨ تاں ݙیونے۔ ہاں۔ اے ݙیکھو، ماشاءاللہ، جشن آزادی تے اے منی آنے، اے سامݨے ݙیکھو۔ شاباش، شاباش، ویری گڈ، ویری گڈ۔ اساں کتھاں منائی ہے نا؟ انکل مزے گھندا ہے۔ اے آزاد تھی ڳئے۔ طوطیاں بجے گی، طوطیاں۔ ہاں۔ اے کیوں پتہ نہیں پاکستان آزاد تھیا، طوطے وڄیندے ودن دنیا جہان دے لوگ۔ اے ٻیا ساݙا دوست آ وڑا دانے خان، حال ݙے۔ ملک آزاد تھیا نہیں تھیا؟ ٹھیک ہے۔ گرمی ہے، ایݙی گرمی ہے کہ جانی کوئی حد کونی۔ کیوں گرمی ہے؟ اسے ڳالھ ہے، ݙیکھو اے طوطے نہیں ودے کھڑے، طوطے ودے نہیں کھڑے آون، اوندی وجہ کن ٹمپریچر ودھ ڳیا، او زور لاندن نا ٻہوں۔ انہاں دی گرمی ایݙی تھئی ہے جو ہݨ ملک وچ گرمی پے ڳئی ہے۔ ہر بندہ گرمی کول مردا ہے۔ سارا طوطیاں دا سیک ہے جیڑھے گرمی ہے۔ ہاں، اے طوطیاں دا سیک ہے جیڑھی وجہ کوں ساکوں گرمی کھاندی ہے لالو۔ کیویں پتہ نہیں گھروں نکسوں تے ٻاہروں روڈ دی ویڈیو ونڄ بݨیسوں۔ اے گرمی تے بس ساݙے آخری جشن آزادی ہے، میکوں لڳدا ایویں جھلی جو۔ سارا جشن آزادی منیسوں پئے، لیکن ڈبو پہلے منا چھوڑا ویندا۔ ݙیکھو، اے ڈبو ٻیٹھا نے، ڈبو۔ اے ہاں، اے ہاں۔ اساں اڄ بھی ڈبے کوں فی الحال پروموٹ کراوݨ چکراں وچ۔ ہے نا ڈبو؟ اے گندا کاکا ٻیٹھا نے، تے گندا کاکا۔ اے ہاں، اے ہاں۔ اے ڈبو دے کم ہے نے، ڈبو ݙیکھو اپݨے کارنامے کوں شروع پیا ہوئے۔ ڈبو اے، اے ڈبو جا کھل کے ݙکھاوے جا ڈبو، کھل کے ݙکھاوے جا۔ اے ہاں، اے ہاں۔ بس وہاں کسے ڈکلو جا نا ڈبو، نا ڈبو، او ہاں، او ہاں، ہاں، بس ہݨ پایا تھا۔ آہا تے آہا۔ ہاں، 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 اڳوں تے کروں، ہاں۔ مزے دا آئی۔ اے تے ڈبو ہی نے، تے ڈبو ہی نے۔ اڄ دیہاڑ گزر ڳئی وے 14 اگست، ادھی کوں زیادہ گزر ڳئی ہے، ہانے کوئی چن سے چاڑھا نہ کوئی مزہ ہے، مطلب گھر ہی گزر ڳئی ہے ساری دیہاڑ۔ ہݨ پئے ویندے چاہ پینے ہیں، چاہ پیوݨ بعد ویندے ہیں گھر دے ٻاہروں تھوڑا مسالہ دار ولاگ بݨاوݨ واسطے ٻالاں ڳولینے ہیں، ٻالاں دا ولاگ تھوڑا بڑا بݨینے ہیں تاکہ ولاگ مزے دا بݨ ونڄے۔ آؤ ہتھوں چاہ پیوں چا پہلے۔ تے دوستو تہاکوں ٻئی ڳالھ ݙساؤں، اساں موبائل چا کے ٻاہروں نکلے ہیں، کوئی 9:30 وڄے میں نکلاں ٻالاں دے ولاگ بݨاوݨ۔ او فجر 6 وڄے دے طوطے وڄاوݨ لڳن، سارے گھر والے اٹھی پئے ہیں، طوطیاں دا دھپکا تے پاں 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 دی ہر پاسوں آواز آندی ہے۔ جیلے میں ٻاہروں نکلاں ولاگ بݨاوݨ واسطے، سارے ٻال گھر وڑ ڳئے ہن۔ ٻہوں گرمی تھئی نے، جیڑھا وی کم بھئی انہاں کوں پتہ ہݨ، اے تاں ہݨ ویسوں تاں پتہ لڳسی۔ تے ہݨ وت طوطا موطا دی آواز آندی پئی ہے ٻاہروں کون، لیکن پہلے اساں چاہ پیسوں، اوندے بعد ویسوں ٻاہر۔ اے ݙیکھو، چاہ ساݙی کھڑی ہے پکی، اتھوں چویندی ہے پیالی، اوندے بعد پیالی کوں منڈ ݙیویندا ہے بٹھول دا۔ اے ݙیکھو، میں چاہ ڳئی ویٹی ہے اڄ پکدی جا تے۔ ݙیکھو نا۔ دوستو، چاہ بھری میں نے، ہݨ اتھاں ونڄ کے ٻہہ کے پینے مزے دی۔ اساں آ وڑے روڈ تے، روڈ توں شغل ݙکھینے، اے ݙیکھو ماشاءاللہ چنڳا شغل شغل لڳا پیا ہے۔ اے ہاں جیلے میں ویڈیو اڳوں تے کیتی تے اڳوں پچھاں نہیں ݙتی۔ بہرحال شغل ٻہوں ہے، ڈیرہ اسماعیل خان وچ تک ہونا ݙکھینے۔ اے ݙیکھو دوستو، آہا، ماحول بݨا ڳیا ہے، ماحول۔ اے ݙیکھو دوستو، ماشاءاللہ ٻال ہن تے شغل ہے، تے اللہ گلا کہہ ڳیا، بس ڈیرہ اسماعیل خان، نعرہ لالو۔ دوستو، اساں سبزی منڈی کول آئے ہیں، لیکن رش ٻہوں ہے۔ اساں ولا ہݨ پچھلے ولے وینے اے روڈ کول۔ سبزی منڈی والی جگہ رستہ ہے، جیندے کول پچھاں موڑ والے کول ولے وینے ہیں۔ کون تے رش ٻہوں ہوئی پیا۔ سبزی منڈی کولوں گݙیاں مݙیاں خرچ بݨا کھڑی ہے، جسے کولوں ہݨ ٻیا روڈ تبدیل کیتا سے۔ اے ݙیکھو دوستو، رش ݙیکھو۔ تے جھنڈے دے کاتر گھنے، سوٹی ایری والی جھنڈا ایہو کجھ۔ فل ماحول بݨائی ودا اے وی۔ اے وت عام پے نہیں۔ کیلا۔ اے ݙیکھو، اے بھائی نا سٹاک کھڑا ہو جتھاں کل ولاگ بݨا ڳیا سے۔ اے انہاں کول۔ اے وے بینسم کالج دے سامݨے ماحول۔ اتھاں سامݨے املی آلو بخارا پیتا سے۔ ماحول بݨائی ودے ہن۔ وائرل چلے، وائرل۔ اے ہاں، چنڳا شغل، چنڳا شغل ہے۔ 14 اگست اڄ منا گھدی سے، بڑا مزہ ہے۔ منی ایویں تے گھر سے تے تھوڑا بڑا چکر چکر تے ڳیا سے، لیکن رش ٻہوں ہے، 1:30 بجے کھولا والے ہیں۔ اے ٹائم سارا ہونا چسکی دا، اے ٹائم چسکی کھاوݨ آندے ہیں۔ ٻاہروں چنڳا رش لڳا پیا ہے، ݙیکھو۔ سارا جانو لوک کھڑا ہے ہک، جانو لوک، جانو لوک، جانو لوک جشن آزادی منائی ہے کہ نہیں؟ منائی کھڑے ہیں، ݙیکھو، روڈ یہ ہے۔ ہاں۔ مزے والی ڳالھ، ساݙے مریالی دے روڈ بند تھی ڳئے۔ انہاں سارے چسکی بݨدی پئی، سارا کوئی ماحول لیو۔ ٹھیک ٹھاک ہے؟ 14 اگست منایا ہوئے بس؟ ہاں۔ چلو، ماشاءاللہ، ملک آزاد تھی ڳیا ہݨ۔ ہاں، ہاں، ہاں۔ توں تاں وڄایا کتے۔ جی ہاں۔ اے ݙیکھو، ساݙی ماسٹر چسکی تیار تھی ڳئی، بݨ نہیں ڳئی۔ اے تھوڑی کھاندا ہے۔ ݙیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بݨ ڳئی ہے، پتہ نہیں کو نہیں کھویندا۔ ہاں، نہیں، زیادہ کوئی نہیں کھویندا۔ او ایݙا موذی کھڑا تے ہݨ میݙے کھاد گھنسی۔ اچھا۔ تیکوں پتہ نہیں ہوندا۔ یار، رات تک پتہ نہیں چلدا کیوں، میں کہا لڳا ڳیا ہے۔ موذی، ہاں، موذی۔ میں سݨدا کھڑا ہاں۔ چسکی ساݙے تیار تھی ڳئے، ماشاءاللہ۔ اے جیڑھا ساݙا ٹائم ہوندا نا، روٹی کھاوݨ بعد آنا چاہندے کجھ چسکی کھاوݨ۔ بڑا مزہ کریے، معدہ ٹھنڈا تھی ویندا ہے، کیونکہ گرمی ہے بہت زیادہ، ایویں ہی کرنے چاہندے کجھ۔ آؤ، آ ڳئے چسکی۔ ہاں یار بھرا، نہیں کھانا۔ ہاں، چھوٹا کوئی لڳا ویندا ہے۔ ہاں، ہاں، بند ہی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارا کجھ پتہ، سب چھوٹا کوئی کہڑا ملدے۔ اے بارو راستے میں۔ ہاں، اے ڈبو نے، ڈبو دے۔ ہاں۔ P T I fan, P T I fan. اڄ دا ولاگ اگر تہاکوں پسند آیا، چینل سبسکرائب کرو چا، ویڈیو لائک کرو چا، کمنٹ کرو چا، شیئر کرو چا۔ تے ملسوں اڳلی ویڈیو چ۔ اللہ حافظ۔